السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر من يشاء. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم.
ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه
لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم.
الحمد مالك يوم الدين إياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا أرواحهم بأن الله في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي موصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر من
يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم الله سبحانه وتعالى نمودي حداد راتب എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളൊക്കെ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വർഗ്ഗപൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അവരെയും നമ്മെ എല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടി തരുമാറാകട്ടെ. ഹദ്ദാദ് റാത്തീബ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖബറിലേക്ക് ഒരു കൂട്ടുകാരനാക്കി തരുമാറാകട്ടെ, വെളിച്ചമാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم.
جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم كأنما سطرت سطرا لما كتبت فروعها من بعد الخط في اللقم مثل الغمامة أن السار سائرة تقيه حرا وتسيل الحجير حمي أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة المبرورة القسم وما هو الغار من خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمي فالصدق في الغار والصديق لم يرهما وهم يقولون ما بالغار من آرمي ظن الحمام وظل العنكبوت على خير البرية لم تنسج ولم تحومي وقاية الله أغنت عن مضاعفتي من الدروع وعن علمي من إلا ونلت جوارا منه لم ينمي ولا التمست غنى الدارين من يده إلا استلمت الندى من خير مستلمي إن رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينمي فذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم تبارك الله ما وحي بمكتسب ولا نبي على غيبي بمتهم كم أبرأت وصيبا باللمس راحته وأطلقت آريماء منه من ربقة الأمام وأحيت السنة شهباء دعوته حتى حاكت غرة في العصور الدهوم بعارض جادا أو خلط البطاها بها سيبا من اليم أو سيلا من العريم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي
بآت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. അള്ളാഹുവെ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാത്ത് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ മറ്റ് അദ്കാറുകളെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ അതുപോലെ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്കൊക്കെ ഇതിന്റെ മിസ്ലു സവാബ് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബയുടെ ഖബറിൽ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവരുടെയും ഹലാലായ എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ഒക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ
ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന്, കണ്ണേറിൽ നിന്ന്, നാവേറിൽ നിന്ന്, സിഹറിൽ നിന്ന്, പൈശാചികമായ ഷറിൽ നിന്ന്, ഇബ്ലീസിന്റെ കണിവലകളിൽ നിന്ന്, എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും റബ്ബേ നീ വലിയ കാവല് നൽകണം റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാല ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ, ബിസിനസ്സിലെ, കച്ചവടത്തിലെ, സർവ്വ മേഖലകളിൽ, ഭാര്യ മക്കളിൽ, വീടുകളിൽ, സർവ്വ മേഖലകൾ റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്ന് നീ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ഒരുപാട് ചെറുതും വലുതുമായ ഒട്ടനവധി നിരവധി തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ്. അല്ലാഹുവേ, സർവ്വ ദോഷങ്ങളും ദുഃഖാറുകളുടെ ബർക്കത്തുകൊണ്ട് അല്ലാഹുവേ സർവ്വ ദോഷങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണം റഹ്മാനെ. നരകത്തിലെ വിറക് കൊള്ളികളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റല്ല അല്ലാഹ്. ഖബറിലെയും നരകത്തിലെ അദാബിനെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങൾക്ക് നീ വലിയ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാതീബിലെ ഓരോ ദുഃഖാറുകളുടെ ബർക്കത്തുകൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ പലവരും രോഗികളാണ്, രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരാണ്. അതുക്കാരുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ നീ എല്ലാ രോഗങ്ങൾക്കും എല്ലാ രോഗങ്ങളും നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ പലവരും രോഗികളാണ്, പലവരും ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനെ. മരണം വരെ നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെയും അവരെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ഒരാളെയും റബ്ബേ രോഗികളായി നീ കിടപ്പിലാക്കല്ല റഹ്മാനെ. മറ്റുള്ളവർ വെറുക്കുന്ന അറക്കുന്ന രോഗങ്ങൾ തന്നെ ഞങ്ങൾ ഒരാളെയും നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരണം വരെ ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യങ്ങളും ഞങ്ങൾക്ക് സ്വന്തമായി ചെയ്യാനുള്ള ആരോഗ്യം ആഫിയത്ത് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ക്യാൻസർ പോലത്തെ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. കീറി മുറിക്കുന്ന ശരീരത്തിൽ കത്തിവെക്കേണ്ട രോഗങ്ങൾ തന്നെ നീ പരീക്ഷിക്കല്ലോ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ പലവരും അല്ലാഹുവേ പ്രവാസികളാണ്, വാഹനത്തിൽ ജോലി ചെയ്യുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. ഒരപകടത്തിലും നീ പെടുത്തല്ലോ റഹ്മാനെ. അല്ലാഹു, ഒരു ആക്സിഡന്റിലും നീ പെടുത്തല്ലോ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, റോഡിൽ ചിന്നിച്ചിതറി കിടക്കുന്ന മയ്യത്താക്കല്ല റബ്ബേ. മരണം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇബ്ലീസിന്റെ കണിവലയിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണം റഹ്മാനെ. കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ പലവരും പ്രവാസ ലോകത്ത് കടമുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എത്ര വലിയ കടങ്ങളുണ്ടെങ്കിലും അതൊക്കെ ആറുകൂടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സർവ്വ കടങ്ങളും വീട്ടാനുള്ള ഹലാലായ ഹൈറായ വഴികൾ നീ എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനെ. സർവ്വ തടസ്സങ്ങളും റബ്ബേ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. സർവ്വ തടസ്സങ്ങളും നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാല ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖും ആരോഗ്യവും സമ്പത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മദീന കാണാതെ ഞങ്ങൾ ഒരാളെ റബ്ബേ നീ മരിപ്പിക്കല്ലോ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ സിയാറത്ത് ചെയ്യാൻ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പിൽ വെച്ച് 2 റക്അത്ത് നിസ്കരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അതിലുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തും സാഹചര്യങ്ങളും സന്ദർഭങ്ങളൊക്കെ നീ എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് റബ്ബേ ഹജ്ജ് ചെയ്യാൻ ഉംറ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ചെയ്തവർക്ക് ഇനിയും ഒരുപാട് തവണ ചെയ്യാനുള്ള ആരോഗ്യവും സമ്പത്തും സർവ്വതും നീ നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളോട് നേരിട്ട് സലാം പറയാൻ ആ റൗള ഷരീഫ് റൗള ഒന്ന് കാണാൻ
പച്ചക്കുപ്പ കാണുക എല്ലാ ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. എല്ലാ ഹലാലായ മുറാദുകൾക്ക് നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ പങ്കെടുക്കുന്ന പലവരും മനസ്സിൽ ഒരുപാട് വിങ്ങുന്ന നീറുന്ന ഒരുപാട് പുകയുന്ന ഒരുപാട് പ്രശ്നങ്ങളും പ്രയാസങ്ങളും കൊണ്ട് നടക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ഒക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണം അള്ളാഹു. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. ടെൻഷൻ നീ മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹു അതുപോലെ വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്. അല്ലാഹു ഹൈറായ ഇണകൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർ അല്ലാഹു നീ സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ. വീടില്ലാത്തവരുണ്ട്, ഹൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അവർ ഓരോരുത്തർക്കും പല പല വിഷയങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവയുടെ നാടും വീടും സ്ഥലവും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും എല്ലാം അറിയുന്ന റബ്ബെ, എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളൊക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരന്മാർ, യൂട്യൂബിലും ടിക്ടോക്കിലും പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ഇതിനുവേണ്ടി സമയം കണ്ടെത്തിയതും ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവരും എല്ലാം സഹകരിച്ചത് മുഴുവൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു കബൂലാക്കി അതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് പങ്കെടുത്ത ആളുകളുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബ് എത്തിച്ച് ഇവിടെ ഖബർ സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ സമയം നമ്മളെല്ലാം നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ് ഉസിക്കും ദുആ. മുട്ടക്കാക്കാൻ മതി വൈക്കന്നെ കാണാനില്ല. ഓക്കേ ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരും ഉസിക്കും ദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.